عزو السلام تانا تقبلوا نايز يوتيوب شانل تعزبتي كمي تصنحوا نزقوان زدلنا يم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرا سمعتي بركت زبلو وانا حبريتاتات نابيتو مستصعانو أقدموا ملأختوي دما نوتيفيكيشن نخبت حاكم زيناتات بوان نختكتاتلون نايز يوتيوب شانل سبسكرايب بمقبار نايدو الملكت متواق اي ترسعون إرترا بعوض زدمقتلو قداي زملكتن دكتور دبرتسينن أبي أحمدن بمستر أكيد مزدبها ركبن نبر وانا أكيد سرح منقد اير إثيوبيا نمنقد اير باكستان كمرح كم زتمزز زملكتن حبرة إيروبا عطوق حيلي RSF سودان كم شبراو تكال كمدب زوتو مجلتن كال اوتن زحبرو زيناتاتا لونا كساب موداتا حابيركم ناتنحوم بارلمان إيروبا حبرة إيروبا نتقلتوف من كسقاس زلو حالتات سودان RSF كم شبراو تكال كمدبو تصويعوم بايتو إيروبا أبتي أب سودان زكاير زلو خينات بفلاي دما أب كبابي كتما الأوبيد زتفتسمم جبنات كينات جبنات أنصار سب أو نتن بمخنان حبرة إيروبا نحيل قلتوف ملاش سودان شبراو تكال تبهيلو كمدبو حاتي تلوم أبال بايتو إيروبا أبز حلف سمون ب476 دمፅ دقاف 28 تقاومو أبز حلف وسانم نتي بعطغات زفتم زلو قفعي بترخونين لهم كلهم مدبات أبل علي سلامويان سبات زفتم عمت انت لاي صوتاو متقعتات نابت اميت زبطحو تكباراتن دو كبلون اتحساسي بلوم ات بارلاما حبرة إيروبا أبل علي سلامويان سبات متقعت بمفتام تحت تزخون والك سبات كمو نتقجت أمشاتي تباهيلوم زتترطرو نيوات أكلات اقادا خقبر حاتيتلوم ازدمانتي أبل علي سودان زلو اقادا أزوار ود بحبرات هاقرات بمتحاس زخصص كجلم أقل قلوت اتتا علمون زحاوسيم ات أبال بايتو وسيخو حبرة إيروبا نوشت أو تكالات بفلاي دما نقجلتات حكمنا كأتاو دقف بمهاب نسودان سب أو حجز كت أناخر حساسيبهم سدت سلاميان سوات أوهاب حجز النممتشاو سب أوي كان شولتات قوم متسويعون بتوسخي اتبايتو بزعباز تفتسم جبنات كينات ناتا مرمراخ كير تسويع لهم تحتات نمرقات سلطان أهقرابي تفرد جبن أملا سودان كسفحون تحساسي بلوم أب سودان زركب أهقراو الأخ حقتات مركاب حبرات هقرات أقدمو أبوان مدقعتي الفاشر زتفتسم قفعتات ملكتات مزنات عليت كامزلو وقاليسيوم اتوسانا نيوات هقرات أب تقجت متقتاب بمخنان هقرات نعطق سراويت RSF زقبر أزخواني يخون عينة دقف بفلاي دماك قرب أطوار دوكب بلا حاتيتو يركبالهم منقد اير باكستان نبر وانا اكاد سرح منقد اير إثيوبيا ايتا تولد قبر مريم نت منقد اير كمرح مزيزوم اهقراو منقد اير باكستان نابولكي مسققارون قزصر محدرة نابقو جلا عارف حبيب زمرح كونسرتيم مسققارون سعيبو وانا اكاد سرح قجلا منقد اير إثيوبيا نبر ايتا تولد قبر مريم وانا اكاد سرح ات منقد اير كوينو تمريت لهم اتشومت اتخسارة زقات امو منقد اير بحدش وفري مسفح مرببن بممحاش سرحيتا تابيلو داق ماين متنسا زقبرو تعري كحقز دمات تسبيتي قبرن كمتي أقدمو بولنبورغ نت قداي قربة زلوم سبات بمتقاس تبصبو ايت تولد كابتو من السلطان حجيات حدا مخان الله مسرح مستزازة مدما وقعو ملكتا خقبر تسبيت كم زلي حبيروم عرب نيوس كم زحبرو دما اتمنقد اير كساب نايس اتتافق ارزودا وقعو مقلتي كم مهاب كم زي تقطب قليسلوم عرب نيوس سمو زي تتقسى منجتات بمتقاس حدا لعلواي بعال سلطان منقد اير اتمنقد اير كلو نايس اتتافق اركساب زودا اسماتهم كم زي قلس كم زرقاقس اون قليسلوم حدا لعلواي بعال سلطان دما اتمنقد اير اتو تولد ازيبو سب مخانو بزح صبق لوطي كم زمصانيو قليص زلوم ايته تولدم منقد اير إثيوبيا ابزقلقل الوان عبيت نفرت بمكراين مسفحفح مسمرات بررا بمستخن اديس ابابا ماخل كونتيننتال افيشن بمقبر ات منقد اير زعبي منقد اير افريكا كخون كم زخالي قلصم ابتوان بسنكز قطم حمام طعنا كاب سلطانو بملقق نحد عمت اب تحت حكمنا وكتتل كم زصنحن نحيال اورح اب امريكا حكمنا كغبرلو دحر مصنا حبا اكل مريحنت نمهاب اصقام خوينو كاب سرحو كم زلق غيز قلصم
ሄኖክ ሙሉ ብርሃን ኣብ ዙር ቺንግሃይ ናይ መድረኽ ዓወት ብምዝጋብ ንኤርትራ ሓድሽ ዓወት ኣምፂኡ ይርከባሎ። ኤርትራዊ ተቐዳዳማይ ብሽክሌታ ሄኖክ ሙሉ ብርሃን ኣብቲ ኣብ ቻይና ዝካየድ ዘሎ መበል 23 ዙር ቺንግሃይ ሌክ ኣብ መበል ሳልሳይ መድረኽ ቀዳማይ ብምውፃእ ተዓዊትሎም። ኣባል ፕሮፌሽናል ጋንታ ኣስታ ካዛኪስታን ዝኾነ ሄኖክ ነቲ ሓያል ቃልሲ ዝተራእየሉ መድረኽ ብብቕዓት ብምዝዛምዩ ንጋንትኡ ቀዳማይ ዓወት ኣመዝጊቡላ። ብዘይካዚ ኣብቲ ኣብ ብጫ ማልያ ዝመርሕ ዘሎ ጆናታን ክሌቨር ብሓንቲ ካልኢ ተበሊጡ ካልኣይ ደረጃ ሒዙሎም። እቲ ካብ ዱላን ናብ ጉይደ ዝተኻየደ 202 ኪሎ ሜትር ዝነውሓቱ መድረኽ ብሰንኪቲ ዝነበረ ጎቦታትን ብራኸ ኣዝዩ በዳህ ምንባሩ ተገሊጹሎም። ሄኖክ ነቲ ዓወት ዝጨበጦ ኣብ መወዳእታ ኪሎ ሜትራት ብሓገዝ ብጻዩ ክርስቲያን ሮድሪገስ ዝተገብረሉ ሓያለ ምርኢት ተጠቒሙ ነቶም ቀንዲ ንሹካ ተቐዳደምቲ ብምብላጽ እዩ። ሄኖክ ሙሉ ብርሃን ሓደ ካብቶም ኣብዚ ሕጂ እዋን ደሚቖም ዝረኣዩ ዘለዉ ተቐዳደምቲ ኤርትራን አፍሪቃን እዩ። ንኽልተ ተኸታተልቲ ዓመታት 2022-2023 ሻምፒዮን አፍሪቃ ብምዃን ታሪክ ዝሰርሐ ሄኖክ ቅድሚ ናብ ኣስታና ካዛኪስታን ምጽንባሩ ኣብ ጋንታ ግሪን ፕሮጀክት ባርዲያኒ ተጻዊት እዩ። ኣብ 2003 ኣብ ሩዋንዳ ሓፈሻዊ ዓወት ብምጭባጥ ዓብይ ኣቓልቦ ዝሰሓበ ሄኖክ ኣብ መጀመርታ ዝዓመት እዩ ናብ ሓንቲ ካብተን ዓበይቲ ፕሮፌሽናል ጋንታታት ዝኾነት ኣስታና ተጸንቢሩ። እዚ ኣብ ቻይና ዘመዝገበ ዓወት ድማ ነቲ ኣብ ዓለም ለኻዊ መድረኽ ዘለዎ ብቕዓት ዘረጋገጸ ኮይኑሎም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኤርትራዊ ተቐዳዳማይ ቢንያም ግርማይ ኣብቲ ኣብ ፈረንሳ ዝካየድ ዘሎ መበል 113 ዙር ፈረንሳ 2026 ቀጠልያ ማልያ ንምዕቃብ ኣብ ዝግበር ዘሎ ከቢድ ቃልሲ ልዑል ብቕዓት የርአሎ። ኣብዚ ዓመት ምስ ሓዳስ ጋንትኡ ኤንኤስኤን ሳይክሊንግ ዝሳተፍ ዘሎ ቢንያም ነታ ብ2024 ዘመዝገባ ታሪኻዊት ቀጠልያ ማልያ ደጊሙ ንምጭባጥ እዩ ዝቃለስ ዘሎ። ቢንያም ኣብዚ ናይ 2026 ውድድር ዛጊድ ናይ መድረኽ ዓወት እኳ እንተዘይመዝገበ ኣብዘን ዝሓለፉ መድረኻት ብዘርአዮ ዘይተሓለለ ጻዕርን ስሩዕ ብቕዓትን ግና ኣብቲ ናይ ነጥቢ ሰሌዳ ርኡይ ስራሕ ይዓምም ኣሎ። ብፍላይ ኣብቲ ማእኸል ዝግበር ናይ ሹካ ውድድራት ነጥብታት ብምእካብ ነቲ ቀዳማይ ደረጃ ሒዙ ዘሎ ተቐዳዳማይ ብቐረባ ይስዕባሎ። ቢንያም ኣብዘን ዝመጻ መድረኻት ናይ መድረኽ ዓወት ንምምዝጋብ ነቲ ኣብ መንጎኡን ኣብ መንጎኡ ተቐዳማይ ደረጃ ሒዙ ዘሎ ፔደርሰንን ዘሎ ናይ ነጥቢ ጓጉእ ንምጽባብን ኩሉ ዓቕሙ ክጥቀም እዩ ተስፋ ዝግበረሉ። ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ነምርሕ ከምቲ ዝፍለጥ ብዶክተር ደብረጽዮን ዝምራሕ ህወሓት ክልል ትግራይ ብሓይሊ ተቆጻጺሩ ምስ ፌደራል መንግስቲ ኣብ ዓብይ ግርጭት ዝርከብ ኮይኑ ይኹን እምበር እዚ ህዝባዊ ተጻብኦ እናሃለወ ዶክተር ደብረጽዮንን ቀዳማይ ሚኒስትር አብይ ኣሕመድን ብሕቡእ ወይ ይዘራረቡ ወይ ይሰርሑ ከም ዘለው ማዕኸናት ዜና ኢትዮጵያ ገሊጸን ኣለዋ። ኣብ ፖለቲካዊ ሳይንስ ድሕረ ባይታ ድስኩር ኣብ መንጎ መሪር ተጻባእቲ ሓይልታት ከይተረፈ ልሙድ ኣካል ናይ መንግስታዊ ስራሕ ዝበላትን ማዕኸናት ቀዳማይ ሚኒስትር አብይን ዶክተር ደብረጽዮንን ምስጢራዊ ዕርኽዮም ምባል ውሕስ እኳ እንተዘይኮነ ዳግማይ ውግእ ንኸይለዓል ነቲ ኩነታት ንምህዳእን ወይ ደማዊ ግጭት ንኸይፍጠር ዘይወግዓዊ መስመራት ርክብ ተኸፊቱ ክኸውን ይኽእል ክብላ ገሊጸን ኣለዋ። ፌደራል መንግስቲ ንኣቶ ጌታቸው ረዳ ናብ ማእኸል ኣምፂኡ ስልጣን ዝሃበ እኳ እንተኾነ ብዶክተር ደብረጽዮን ዝምራሕ ውድብ ህወሓት ነቲ ኣብ ትግራይ ዘሎ ጭቡጥ ዕጡቕን ፖለቲካዊ ስልጣንን ስለ ዝቆጻጸር ፌደራል መንግስቲ ብድሕሪ ሕቁ ምስቲ ሓቀኛ ወናኒ ስልጣን ምዝርራብ ኣልይዎ ኣሎ ክብላየን ማዕኸናት ዜና ኢትዮጵያና ገለጻ ዝርከባ ዘለዋ። ኪኖዚ ዝተሓላለኸ ውሽጣዊ ፖለቲካ መንግስቲ ኤርትራ ኣብቲ ዞባ ዘስዕቦ ጽልዋ ንተኣማንነት ናይ ዝግመት ብዓብዩ የዕብዮ ዝበላተን ማዕኸናት ዜና ድሕሪ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ዝምድና ኣዲስ ኣበባን ኣስመራን ኣዝዩ ተሃሪሙ ከም ዘሎ ገሊጸን ኣለዋ። በዚ መንጽር እዚ ድማ መንግስቲ ፌደራል ምስ ኤርትራ ዝፍጠር ዝኾነ ይኹን ግጭት ትግራይ ከም ተፈጥሮኣዊ መከላኸሊ ዞባ ኮይና ከተገልግሎ ክደሊ ይኽእል ክብላውኔን እተን ማዕኸናት ዜና ሓቢረን ዘለዋ። ብዘይካዚ እውን ብዶክተር ደብረጽዮን ዝምራሕ ውድብ ህወሓት ብሰንኪ ፖለቲካዊ ተነጽሎ ምስ ኤርትራ ሓድሽ ዝምድናታት ከየገድድ ንምክልኻል ድሕሪ መስመሩ ክፉት ምግባር ስትራቴጂካዊ ግቡእ መንግስቲ ፌደራል ክኸውን ክብላውን እተን ማዕኸናት ዜና ወሲኸን ኣለዋ። ኣብ መወዳእታ ድማ እዚ ዘርኤካ እቲ ዘይተነግረ ስጋኣት ኤርትራ ነቶም ክልተ ውሽጣዊ ተቐናቐንቲ ብድሕሪ መጋረጃ ክዘራረቡ የገድዶም ኣሎ ክብላየን እተን ማዕኸናት ዜና ገሊጸን ዘለዋ። እምባርከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለናዮ ሓበሬታ ንዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ። ሰላም።